يا هلا فيكم. اليوم بإذن الله بنسوي زربيان عدني بطريقة سهلة ولذيذة. أول حاجة نصب شوي من الزيت ونضيف البصل ونقليه لين يتشقر. بعدها بنحط في محضرة الطعام نص كمية البصل المقلي وعلبتين زبادي و4 فصوص من الثوم وقطعتين من الزنجبيل. بعدها راح أضيف عليها التوابل، راح أكتبها لكم في الوصف، ونخلطها. نصب التتبيلة على الدجاج ونقلبهم مع بعض. في نفس الزيت اللي قليت فيه بحط فيه ورق الغار والدجاج والبطاطس ونحركه مع بعض ونخليه يطبخ لمدة 45 دقيقة. وفي قدر ثاني نصب موية مغلية وشوية زيت وورق غار وقرفة وهيل وقرنفل. بعدها نضيف الملح والرز. بعد ما سلقت الرز أحط على الدجاج البصل المقلي وأضيف.